الحمد لله وكفى، والصلاة والسلام على سيد الأنبياء محمد المصطفى. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورفعنا لك ذكرك. آمنت بالله، صدق الله مولانا العظيم، وبلغنا رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا نورا من نور الله، وسلم عليك يا حضرت محمد رسول الله صلى الله عليه وآله وسلم. نثار تیری چہل پہل پہ ہزاروں عیدیں اے ربیع الاول، نثار تیری چہل پہل پہ ہزاروں عیدیں اے ربیع الاول، سوا ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں۔ سوا ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں۔ بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ، صلوا علیہ وآلہ۔ سامعین ذی وقار، گرامی قدر، میرے بزرگو، دوستو، بھائیو، علماء ذی وقار، ثنا خواں حضرات، معززین علاقہ، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ دی روحانی ایمانی ایصال ثواب دی محفل دے وچ اور ذکر حضور دا، ربیع الاول شریف دا مہینہ ہے اور میلاد پاک دی محفل سجائی نے۔ دعا کرنی ہے حضور دے میلاد دا صدقہ مولا انہاں دے درجات بلند فرماوے، کروٹ کروٹ جنت نصیب فرماوے۔ اللہ پاک اساں سارے دی اڄ دی حاضری ایہو جہی منظور فرماوے، ساݙے سینے دے وچ سرکار مدینہ دی محبت دا نور پیدا ہو جاوے۔ میلاد پاک ربیع الاول شریف دا مہینہ ہے۔ شہر شہر، نگر نگر، قریہ قریہ، بستی بستی حضور دے عاشق حضور دے میلاد دیاں پاک محفلاں سجا رہے ہن اور روکݨ والے رکیندے وی پئن، جتنا روکن حضور دے جشن ودھدے پئن۔ میلاد آکھو ودھدے پئن، جو جیندا ذکر بلند فرماوݨ والا خود پاک رب العالمین ہے۔ فرمایا، ورفعنا لک ذکرک، محبوب اساں تہاݙا ذکر تہاݙی خاطر بلند فرما چھوڑا۔ کہیں دے گھٹائے گھٹ نہیں سڳدا۔ دیکھیں جی، لوگ اعتراض کردن، صحابہ کرام نے تو میلاد نہیں منایا، آپ کیوں مناتے ہو؟ میں کہ جے نقطہ نظر ایہو رکھݨا ہے بھئی ہر کم اوہو کرݨا ہے تے ٻیا نہیں کرݨا، تے پھر اڄ قرآن پاک جس حالت دے وچ ساݙے کول ہے، اے شداں تے مداں تے زیراں تے زبراں، اے اس ویلے تک کوئی نہ ہن۔ جس کاغذ دے وچ اے رکوع تے سپارے، اس حالت وچ اڄ او قرآن تاں موجود نہیں ہے، تے مدرسیاں دے ݙو ݙو ترے ترے منزلیاں عمارتاں۔ توجہ فرما، تے 100 سال بعد جشن مدرسے دا منائی کھڑے۔ توجہ، معلوم ہویا؟ جشن اے منیندن اپݨے مدرسے دا، اساں اپݨے نبی دا جشن۔ اچا کر سبحان اللہ۔ اچھا، اے انہاں دی عمر دا وی پتہ لڳ ڳیا جو 100 سال، تے وت 100 سال توں بعد ہلے 35 سال گزرن تے 150 سال دا جشن منائی کھڑے۔ انہاں نوں گنتی وی نہیں آندی، ذرا غور کر، توجہ فرما۔ ہے سئیں، اے 100 سال، 150 سال جشن اپݨے مدرسے دا، لیکن انہاں دی عمر دا پتہ لڳ ڳیا جو ایہو کجھ عمر ہے۔ اساں 1400 سال توں۔ آکھو جو سبحان اللہ۔ مینوں پتہ ہے تہاݙا دل کریندا ہے، پر شرم کریندے ہو۔ آکھو جو سبحان اللہ۔ اچی آواز دے، ذرا غور کر۔ لیکن صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین نے ہک اجتماع، او حج جیڑھا پڑھیا ڳیا نا، اس توں علاوہ کوئی اجتماع نہیں کیتا۔ ایسے ہی۔ تے ول تساں اے اجتماع کیوں کیتی کھڑے ہو؟ تے ہارا سارا کم او کرنا ہے۔ لیکن میرے پیارے محبوب دے غلامو، رمضان المبارک دے وچ ہک رات آندی ہے اور ہر بندہ اس رات نوں منیندے۔ انا انزلناہ فی لیلۃ القدر۔ جیڑھے مسلک دا بندہ ہے، لیلۃ القدر منا رہے۔ میں آکھے کیوں؟ آکھے پیر سائیں، ہی رات قرآن آیا۔ جیڑھی رات قرآن آوے او تاں مناوے، تے جیڑھی رات خود صاحب قرآن آوے۔ مطلب انہاں نوں قرآن نال پیار ہے، صاحب قرآن نال نہیں۔ سمجھنے، ذرا سمجھݨ دی بات ہے، غور کر۔ او اگر حضور نہ آندے تاں کجھ وی نہ ہوندا۔ اے سانوں جو کجھ ملا ہے، صدقہ مدینے والی سرکار دا۔ اس واسطے میں عرض کردا رہنا، اے ڳل ساری سرکار دی، ڳل ساری۔ ہݨ تھوڑا جیہا ٻولݨا پوسی، ڳل ساری۔ نہ، نہ، تھوڑا جیہا ایویں اچی آواز کرو نا، ڳل ساری۔ چک آلیاں نوں پتہ لڳے جو محفل وچ کوئی بندے ہن، اساں ہی اپڑوں۔ ذرا ٻولو سہی، ڳل ساری۔ تھوڑی جیہی وٹ اچی کرو چا، ڳل ساری۔ نہ آر دی ہے، نہ پار دی ہے، ڳل ساری۔ نہ دو دی ہے، نہ چار دی ہے، ڳل ساری۔ تے ݙبے ٻیڑے تار دی ہے، ڳل ساری۔ اے ڳل رب غفار دی ہے کہ ڳل ساری۔ توجہ ہے؟ سرکار دی ڳل بݨائی کئیں؟ آکھو خود رب غفار۔ اچا کر سبحان اللہ۔ توجہ فرما۔ لیکن میرے پیارے محبوب دے غلام، حضور دے عاشق، حضور دی آمد دیاں محفلاں سجا رہے ہن کہ ذکر نبی دا کردیاں رہݨا، ذکر نبی دا کردیاں رہݨا چنڳا لڳدا اے۔ ذکر نبی دا کردیاں رہݨا چنڳا لڳدا اے۔ اس بہانے رل مل ٻہݨا، اس بہانے رل مل ٻہݨا چنڳا لڳدا اے۔ اس بہانے رل مل ٻہݨا، اس بہانے رل مل ٻہݨا چنڳا لڳدا اے۔ اس بہانے رل مل ٻہݨا۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا، ورفعنا لک ذکرک۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ روز محشر قیامت دے ݙینہہ نا، جس ویلے جنتی جنت وچ جا رہے ہوسن نا، تے ہک جنتی آسی جنت دے گیٹ تے، فرشتے کھڑے ہن، او روک لیسن، ہاں بھئی تعارف کرا۔ آکھسی جنتی ہاں۔ او آکھسن سانوں پتہ ہے توں جنتی ہیں، جنت وچ جنتی آندن۔ تعارف کرا۔ او آکھسی میں حضرت موسیٰ علیہ السلام دا امتی ہاں۔ آکھسن ذرا سائیڈ تے ہوویں نا۔ لائن لڳ، پلیز ویٹ، توجہ ہے۔ ٻیا آسی، ہاں بھئی، کون ہے؟ آکھے جنتی ہاں۔ سانوں پتہ ہے توں جنتی ہے، لیکن پورا تعارف تاں کرا۔ آکھسی حضرت عیسیٰ علیہ السلام دا امتی ہاں۔ ذرا سائیڈ تے ہو، لائن لڳ۔ ہک ضعیف کمزور وی آسی، فرشتے پچھسن، بھئی کون ہے؟ آکھے محمدی ہاں۔ ہائے، اللہ اکبر۔ اللہ اکبر۔ یا رسول اللہ، یا رسول اللہ، یا علی۔ اے گیٹ کھل جاسی، فرشتے دروازہ کھول ݙیسن کہ آؤ، آؤ۔ آ بھئی، اندر آ۔ توجہ، میں تہاݙے کول پچھنا، میں پچھنا کہ او وی تاں جنتی ہن نا، انہاں نوں روکݨا تے تینوں پہلے جنت اچ واڑݨا، اے ڳل کے؟ آکھو ڳل ساری سرکار دی۔ سبحان اللہ۔ اے ڳل ساری سرکار دی ہے، نہ آر دی ہے، نہ پار دی ہے، ڳل ساری سرکار دی ہے۔ جو جتنے تک سرکار اور حضور دی امت پہلے جنت وچ داخل نہ ہوسی، اتنے تک دوسریاں امتاں داخل نہیں ہو سکدیاں۔ لیکن جنت دے دروازے تے سب توں پہلے فرمایا، تینوں جنت وچ واڑنا۔ آکھو ڳل ساری سرکار دی۔ سبحان اللہ۔ ساݙا ایمان ہے، عقیدہ ہے کہ حضور سانوں ویکھ وی رہن، ساݙی محفل سݨ وی رہن۔ ایمان رکھ، یقین رکھ، عقیدہ رکھ۔ اور غور کرسو، صرف ایک بات عرض کر کے، زیادہ ٹائم نہیں ہے، کہ اے انڈیا اور پاکستان دی پارٹیشن توں پہلے جنگل ہی جنگل اور شرقپور دا علاقہ ہے۔ شرقپور دا ناں آوے تے اللہ دے ولی دا ناں یاد آویندے، حضرت میاں شیر محمد شرقپور وچ۔ کل سبحان اللہ۔ جے ولیاں نوں ولایت ملی ہے تے اے ڳل ساری سرکار دی۔ توجہ ہے نا سائیں؟ جینوں شان عظمت ملی ہے، ڳل ساری سرکار دی۔ آپ دا ایک مرید آ، ہک سکھݨی تے نا عاشق ہو ڳیا۔ ہݨ ملاقات the time نہیں ملدا۔ انہیں آکھیا، میرا خاوند جا رہے 3 دن واسطے ٻاہر، تے اڄ رات میرے گھر آویں۔ او جس ویلے گھر ڳیا نا، او سکھݨی دے، تے سکھ گھر دے صحن دے وچ ٹہل پئے۔ ݙر کے تے دوڑ ڳیا۔ سویر ہوئی، انہیں آکھیا، توں رات آیا نہیں۔ انہیں آکھیا، تیرا خاوند گھر آئی، توں مینوں مرواؤ میں۔ انہیں آکھیا، او ہے ہی کوئی نہیں گھر کل دا۔ چلو بھئی، اڄ رات میں آساں۔ پھر ڳیا کیویں تے رات the time ہے تے سکھ دے ہتھ ہی تلوار ہے۔ گھر دے صحن دے وچ ٹہلدا ودے، ݙر کے بھڄ ڳئی۔ سویر ہے، انہیں آکھیا، توں آیا نہیں؟ انہیں آکھیا، تیرا خاوند راتی تلوار ہتھ وچ آئی، گھر دے صحن دے وچ ٹہل رہیا، توں مینوں مرواؤ ہے۔ انہیں آکھیا، تیرا دماغ خراب ہے۔ او اڄ تیسرا دن ہے، گھر ہی کوئی نہیں۔ اڳے اڄ رات میں آساں۔ توجہ ہے، جمعہ دی رات آئی۔ مرشد دے آستانے تے ڳئے، لنگر کھادس اور مصافحہ کرݨ لڳے۔ جس ویلے مرشد دے ہتھ اچ ہتھ ݙتے، آپ نے ہتھ پکڑ لے، فرمایا، ہور کنے دن مینوں سکھ بݨائے گا؟ آئے، سمجھ لڳی ہے؟ ہݨ بس کر، رک جا، میرا مرید ہو کے کیڑے پاسے ٹر پیا ہے؟ ذرا غور، ہور کنے دن مینوں سکھ بݨائے گا؟ توجہ فرما۔ جوان دی دھاڑ نکل ڳئی، قدماں تے ڈھٹھے، ہتھ ٻنھی کھڑا کہ سوہݨا معافی عطا فرماؤ۔ سبحان اللہ۔ او شرقپور دا علاقہ ہے اور جٹ لوگ منڈی سبزی ریڑھیاں تے لوڈ کر کے لے کے جا رہے ہیں لاہور دی طرف۔ رات the time ہے، اندھیری رات ہے، قافلے دی صورت دے وچ ویندے ہن، کیونکہ سارا جنگل ہی جنگل ہے۔ توجہ نا۔ قافلہ جا رہے، شرقپور دے جنگل دے وچ جس ویلے گزرن لڳا ہے، لاہور دی طرف، منڈی دی طرف، رات the time ہے، رستے دے وچ نا ہک ریڑھی والے دے ݙاند دی لت ٹٹ ڳئی ہے۔ ہݨ قافلہ رک ڳیا۔ انہاں آکھیا، بھئی کیا کروں؟ انہاں آکھیا، ہݨ تیری مجبوری ہے، توں رہ، اساں تے ویندے پئے ہیں۔ اے دنیا دے یار ٻیلی ایویں ہی کریندے۔ اے کلھے چھوڑ ویسن یا۔ اماں، بابا، بھیݨ، بھرا، یار، دوست، ٻیلی، پکی یاری لا آمنہ دے لال دا۔ اچا کر سبحان اللہ۔ جیڑھا لجپال ہے، سارے چھڈ جاسن یا۔ ہزاراں مݨ مٹی دے تلے اللہ دا پیارا محبوب کوئی نہ چھڑیسی۔ اچا کر سبحان اللہ۔ او لجپال ہے کہ لڳیاں توڑ نبھائی جاندا لجپال نبی اے، لڳیاں توڑ نبھائی جاندا لجپال نبی اے، لڳیاں توڑ لجپال نبی اے، مندیاں نوں ڳل نال لائی جاندا، مندیاں نوں ڳل نال لائی جاندا لجپال نبی اے، مندیاں نوں ڳل نال لائی جاندا لجپال نبی اے، مندیاں نوں ڳل نال لائی جاندا۔ رات the time ہے، سارا قافلہ ٹر ڳیا ہے۔ اے ریڑھی والا جس دے ݙاند دی لت ٹٹ ڳئی ہے، ہݨ کلھا رہ ڳئے جنگل دے وچ، رات the time ہے، ریڑھی دے تلے وڑ کے ٻہہ ڳیا ہے۔ اندھیری رات ہے، ݙر ہے، چور ڈاکو دا وی ݙر ہے، جنگلی جانوراں دا وی ݙر ہے۔ رو کے ہور کجھ سمجھ نہیں آئی، آہدے مدینے والے پاسے منہ کراں۔ سبحان اللہ۔ اے کجھ عرصہ پچھاں ٹرو نا، اگر کوئی پریشانی آ ونڄے ہا، لوگ کیا کردے ہن کہ مرشد والے پاسے چند قدم ٹر پون ہا، آواز مارن ہا تے عقیدے والے، ایمان والے مشکل ٹل ویندے۔ سبحان اللہ۔ لیکن حضور دی بارگاہ دے وچ منہ مدینے والے پاسے کر کے فریاد کیتی سی، عرض کردے، سوہݨا، جنگل دے وچ کلھا ہاں، رات the time ہے، اندھیری رات ہے، جنگلی جانوراں دا وی ݙر ہے، چور ڈاکو دا وی ݙر ہے۔ سوہݨا، تہاݙا امتی ہاں، تہاݙا کلمہ پڑھݨ والا، کرم فرماؤ۔ منہ مدینے والے پاسے کیتا ہے، عرض کردا ہے، کرم کی ایک نظر ہم پر، خدارا یا رسول اللہ، کرم کی ایک نظر ہم پر، خدارا یا رسول اللہ، تمہارا ہوں میں، تمہارا ہوں، تمہارا یا رسول اللہ۔ ہتھ چا کے آکھو چا، سائیں ویکھ رہے۔ میں تمہارا ہوں، میں تمہارا ہوں، تمہارا یا رسول اللہ، کرم کی ایک نظر ہم پر، خدارا یا رسول اللہ۔ اچانک ہک گھڑ سوار نقاب پوش گھوڑا ریڑھی دے کول آ کے رکیا ہے۔ فرمایا، جوان، کیویں ٻیٹھے ہیں؟ ادھی رات the time ہے، جنگل دے وچ۔ لیکن غور کرسو، عرض کردے، سوہݨا، قافلے دے نال ہامی، میرے ݙاند دی لت ٹٹ ڳئی ہے، سارا قافلہ چلا ڳیا، میں کلھا رہ ڳیا۔ فرمایا، ݙکھا کیڑھی لت ہے؟ انہیں وکھائی ہے، آپ نے کھنڈا جلائے، لت ٹھیک ہو۔ سبحان اللہ۔ فرمایا، ریڑھی چلا، میں تیرے نال چلنا، پریشان نہ ہو، میں تینوں لاہور منڈی پچاواں۔ آپ گھوڑے تے سوار ہن، ریڑھی نال چلدی رہی ہے۔ سفر کردیاں کردیاں شرقپور دے جنگل توں لاہور والے پاسے جس ویلے راوی دے کنارے تے پہنچن، فجر دیاں اذاناں آ ڳئین، صبح دیاں اذاناں آئین۔ فرمایا، ہݨ آ، میں تینوں راوی دے کنارے پچا ݙتا ہے۔ صبح ہو چکی ہے، دریا توں پار لاہور ہے، منڈی ہے، ہݨ مینوں اجازت۔ او جوان قدماں تے ڈھٹھے، آپ تے قدم نہیں چھڑیندا، دھاڑاں مار کے رو رہیا ہے۔ عرض کردا ہے، سوہݨیا، جیویں جنگل دے وچوں مینوں کڈھ کے راوی دے کنارے پہنچایا ہے، لیکن اپݨا تعارف وی کراؤ، اپݨا دیدار وی کراؤ۔ سبحان اللہ۔ آپ فرمیندن، تینوں میرے تعارف دی کیا ضرورت ہے؟ تیرا کم ہو چکا ہے، تینوں میں راوی دے کنارے پہنچا ݙتا ہے، سامݨے پار منڈی ہے۔ ہݨ مینوں اجازت۔ بار بار اصرار کردا ہے، آپ دے قدم مبارک نہیں چھڑیندا، لیکن آپ فرمیندن، توں بار بار اصرار جو کر رہے ہیں، لیکن آپ پھر ویکھ لے، نقاب ہٹائے نے، فرمایا، میں اپݨا تعارف کروینا، آ ݙیکھ، میرا ناں علی المرتضیٰ ہے۔ اور علی المرتضیٰ کرم اللہ وجہہ الکریم جس ویلے توں حضور دی بارگاہ دے وچ فریاد کیتی ہے، سرکار نبیاں دی کچہری دے وچ ٻیٹھے ہن، حضور مینوں بلایا، علی جلدی نال آؤ، ایویں کرو جاؤ، شرق پور دے جنگل دے وچ میرا ہک امتی ہے، پریشان ہے، رات the time ہے، جاؤ اوہدی مشکل آسان کرو۔ حضور مینوں حکم ݙتا ہے، میں آیا جنگل وچ تینوں کڈھ کے پہنچا ݙتا ہے راوی دے کنارے تے، لاہور پہنچا ݙتا ہے، ہݨ مینوں اجازت، لیکن پھر وی قدم نہیں چھڑیندا۔ عرض کردے، سوہݨا، ہک منت ٻئی وی لائی جاؤ، توجہ فرما، احسان کیتی ونڄو، جیویں تشریف لے کے آئے ہو، مینوں جنگل وچوں کڈھ کے راوی دے کنارے پہنچائے وے، کرم فرماؤ، مینوں سینے نال لاؤ، فیض وی عطا فرماؤ۔ آپ نے پکڑ کے جوان نوں سینے نال لائے، فیض دے نال بھرپور کر چھڈیا ہے۔ ذکر نبی دا کردیاں رہݨا چنڳا لڳدا اے، ذکر نبی دا کردیاں رہݨا چنڳا لڳدا اے، اس بہانے رل مل ٻہݨا، اس بہانے رل مل ٻہݨا چنڳا لڳدا اے، اس بہانے۔ سبحان اللہ۔ قربان جاواں اللہ دے پیارے محبوب توں۔ اساں خوش قسمت ہیں کہ کس لجپال نبی دے امتی، اور حق بݨدا ہے۔ میں عرض کردا رہنا کہ ہر بندے نوں حضور دی آمد دی خوشی کرݨی چاہیدی ہے کہ انسانیت دے نال سلوک کیا ہوندا ہا کہ عورتاں مرداں نوں منڈیاں دے وچ ویچیا ویندا ہا، جیویں جانوراں نوں ویچیا جاندا ہے۔ توجہ ہے؟ لیکن حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ وکدا وکاندا، وکدا وکاندا آئے، حضور دے قدماں دے وچ آئے، سرکار خانہ کعبہ دی چھت تے چڑھ۔ ذرا غور تے کر۔ لیکن ہر بیٹی نوں حضور دی آمد دی خوشی کرݨی چاہیدی ہے کہ حضور دی آمد توں پہلے بیٹیاں نوں زندہ دفن کر ݙتا جاندا ہا۔ حضور آئے، فرمایا، الفاطمۃ بضعۃ منی، فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے، یعنی میں شافع آں، شفاعت دا ٹکڑا ہے، میں طاہر آں، طہارت دا ٹکڑا ہے، میں قرآن آں، اے میری تفسیر ہے، میں نور آں، اے میری تنویر ہے۔ سبحان اللہ۔ اللہ پاک میری حاضری منظور فرماوے اور اللہ پاک سب دا ٹرا ہوݨا اپݨی بارگاہ وچ منظور فرماوے۔ میں انہاں لفظاں دے نال اجازت چاہساں، میرے نال بچہ ڈرائیور ہے، دو مصرعے نعت شریف تے پڑھ ݙے، پھر میں سفر کرݨے رحیم یار خان دی طرف۔ اللہ پاک حاضر۔